الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين بلند صلوات الصلاة والسلام على من كان النبي مالک نیک حاجات پورے فرما ایسا رزق دے میں جس رزق علی دے پتران دا حصہ ہو گیا اپنے دور دا بادشاہ جدنا البلغ عیسیٰ دی قوم نال تعلق رکھ دے بیٹھا اپنے دربار جو وزیر نوادے میں سندرانا جڑا اللہ دا آخری نبی جیڑی کوئی دے دروازے تے خلوص نیت نال ونجے او خالی نہیں ہوگا مہربانی مہربانی ہو سکے اس سے شک ہی ہے میں ہر ممبر تیارا آزادار گھر پہلا قدم جندے ثواب لکھی لیندے جڑا ایتھا مانا ہے تے چودہ دی تائید واسطے تیرے ہاتھ تو بھی در خالق فرمیدہ جبریل جیل و جلیل مقام چھوڑ اتھے ونجے تے ذکر حسین پیو دے ونجے کس مومن دے ہاتھ دیا لکیرہ بے ایک رزق دی کمی رزق بدھا اولاد دی کمی اولاد دے چودہ دی تائید ہاتھ چاہ کے گوائی دے سے معاشرہ دے ہاتھ گوائی دے سے زبان آن گوائی سے زبان گوائی دے سے بندے نے یقید بولے در میں آکے آپ نے دعوت دبات شاید جدنا ان بلگے عشق دی قوم نال تعلق رکھ دے بیٹھا دربار جو وزیم وعدن سندرانا جلہ اللہ دا آخری نبی جیڑے کیو دے در تے خلوص دینیت نال ویندے او خالی نہیں بلنا آدھے اس سے کوئی شک نہیں آدھے میں کو موجزہ طلب کرنا ہے پورا ہو بنیے میں بھی کلمہ پڑھ سا میری قوم بھی کلمہ پڑھ سا مہربانی مہربانی آدھے اس سے شک کی کوئی نہیں آدھے میں کوئی بددست آدھے حیران نہ ہو نام محمد عبداللہ دا پتر ہے تیرے ہاتھے نہ دی تائید ہے جو دین انہوں نے ہاتھا دے فارج نہیں ہوں دے ذریعہ رضان المحصوم آن اللہ کے پیشان جی چونکے عادت ہے میرا مسئلہ حل کر چھوڑے اگلی سطرہ سے میں نتیجے دے بالکل نزدیک آنا چاہنا اس سفر کرنا شروع کی تا اپنے حواریوں ساتھیوں انہوں نے اللہ کے کافی دنہ تو بعد اے مکہ دے بہر پہنچے اس لٹھا دو جوان چیرے بڑے پریشان چیرے لکھتے ہوئے اس سامنے کھاڑ کے اہن تھوڑے جے قریبی اے ادن کہے ملک دا بادشاہ ملوم ہونے اسے کہ بالکل ویندہ کی دے پہیں اسے کہ جی اللہ دے آخری نبی نو ملے جو میں دوسرا چپ کی تھی بیٹھے ہو ہمیں چپ کر اسے کہ ملے لی اللہ دے بولو آخری اسے کہ اسویتا عرب دے امیر ہیں اسے کہ تُو سمجھا را روکہ کی اپنا چاہتے ہی نہ کوئی گل کی تھی دے لے چلی ہوئے بندہ بیٹھا لی دے پتران دی جنہ دے چوئے سر اللہ دے ہونے چکتا اس کوئی گل کی تھی یہ توڑے غیر مسلم آئی چیرے تے لفظہ جاری تھے اس ہی نہ دی اکھت حق پا کیا لے یا نیان دا اس ہستی دا نام چاہے لے جگہ اتنی بڑی کائنات دا نظام چلا رہے ہیں یا ذریع رضان المحصول جنہیں اچھے اچھے اس ہستی دا نام چاہیے آدھے تُسا میرا را روکے میں چند سوال کرنے بھائی صاحب در ایسی ستر ہر دلی چو علی علی کلزی بنوی پہلا سوال کی تسجے ہستی دا تین نام چاہیے او موجزہ دکھیں دے آپ ہی موجزہ طلب کرنا بلشیر جی میں ایسی ستر پڑھنا چاہنا عقید بلے سن آدھے ہی کوئی گلے ایڈا موجز نمائے چنو اشارہ کرے او دو ٹکڑیوں کے بدلہ چھوڑے میں دے آدھے اگلا سوال امین ہے آدھے دشمناؤں کی امان ترخی دے اتنا ویکنے میں ان کتنے بندے میں نال سفر کر رہے ہیں جس زمان تے علی ولی اللہ دی موہرے آدھے میرا آخری سوال یہ ہستی دا تسا نا چاہے اندھا کوئی ناصر مددگار ہے یا کل آئے اون خموشی چھا سوچے لگ پہ عام انسانی نہیں
بائنا زر دوازر جیتا اتنی بڑی کائنات دا نظام چلا رہے ادا نہیں اون دا ناصر مددگار ہے اسی تسی لوکیں دے پئے ہو کتاب لفظ نو میں میں زامن سب تو چھوٹا نو کر بات سا اون دا ناصر مددگار ہے تے اسی میں دا ونی نا کیا تسی لوکیں دے پئے ہو جیتا چوتھی دفعہ یہ جملے ہیں اون دا ناصر مددگار ہے اسی تسی لوکا رہے ہو کہ تور پہ ہے تے دوچھے پاس سے مو کر کیا رہے کوئی علی ہے بندہ جیتا حاضر آئی ہوتے ہاتھ اٹھ گئے بسم اللہ کرا کوئی کتنا بول رہے باہ باہ کریں دا تھوڑی جملہ بڑے عقیدہ بڑے سے جنہیں دو جبوں کا نام کھڑا ایدہ دامن جھٹکا دے کیا رہے حق دی گھر میں نہیں رکا سکتا ملے لی اللہ دی آخری نبی انہوں کے بہن دے وہ آدھے وہ اللہ بھول گئی ہے جو سے لیتا بچہ آ تین اس سر میں پاہن دا ایدہ شوق لے آ جاتا ہے ارادہ نہیں کی تھا اس بچے دا اے دے ہاتھ اٹھے اٹھوں دا غمے آوے دے دا اوپے آوے اوڑا دا کوئی علی ہے مہربانی سے مہربانی سے سارے سارے آئے دلی ہونا دے کوئی علی ای دربار علی پاس بگن تو دے ممبر تے سونا پہ لگ دے حسین دا نانا ای درد کھڑ کیا دے او اللہ دا آخری نبی کیا غیر مسلم تیرے دربار تے داخل ہو سکتے بادشاہ مسکرا کے فرمائے جی دی نیت چنگی ہوئے اس دروازے تے آ سکتا ہے سرکار فرمائے جس دن دتے چھوڑن دا ارادہ کیتے میں محمد جاندا جو کوئی دل وچ رکھدے میں محمد جاندا جو کوئی طلب کرنا چاہندا میں محمد جاندا پریشان نہ ہو جیڑا کوئی تیرے نال رستے چ ہوئے رہے میں محمد جاندا تیرا معیار ہے ان دربار بوک کر کے ایڈل کو نتیجے دے قریب آنا چاہنا دربار بوک کر کے سرکار دے نرین چونی قدمہ تے بوسے لیتے بادشاہ میں بڑا دور دا سفر کرائیں سرکار فرمائے جاندا تے میں معزت طلب کرن آیا اے چٹا دیئے میں کو اسمان دے بالا برج وکھا چٹا دیئے تھوڑے دے میرے سوزی من سو میں نتیجہ پہ دینا چٹا دیئے اسمان دے بالا آمنی برج ہم گل سرور کائنات نال کرے دا اے چہرہ علی نہ دے دا اے گل سرور کر اس ویلے تائیں بولے بابا کرے دا تھوڑی جملہ بڑے عقیدے بولے سر سرکار فرمائے گا میرے نال کرے دے جے تے میرے جان نشین ناصر مددگار والے پاس قدم چمکیا دے تیری عزت دی قسم میں کلمہ نہیں پڑھیا اتنی کتاباں پڑھ کے آیا انہاں تے لکھے ہویا ہے جڑا اللہ دا آخری نبی ہے اون دا ناصر مددگار علی ہے اون دا چہرہ تکنا عبادت ہے کہیں دے محتاج رہن جے نو چہرہ چہرہ ہائے نبی سارے بول یا توجہ چہرہ تکنا سرکار فرمائے میں نہیں آدھا دربار تو باہر کھڑ کے چند اشارہ کر کے آپ تک میں نہیں پیادا تک عبداللہ دا پتر محمد پیادا غروب ہوون میم دی آواز مکی نائی سورج غروب ہو گیا تاریاں دی چمک دمک شام نظر آئی بارہ پل نظر آئے ہر بولتے ایک جوانے جڑا شائی پیا کرنا ہے ہر بولتے ایک جوانے قدم چنے سرکار فرمائے خود کی رکھنا چاہنا ہے بادشاہ روح کو جنہیں مگدا اس جوان واقع ایک باری زمین تیار ہے حقیقی بولے سے وہ جوان زمین تیارا بولے میں جدا بولنا میرے مرشد علی کو چنگا لگدا ہوئے پھر قدمہ دے جتا سرکار فرمائے ہون کی اکھنا چاہنا ہے بادشاہ روح کو جنہیں مگدا اس جوان واقع ایک باری چہرے تو نقاب ہٹاوے نقاب ہٹ گئے غیر مسلمان حیران ہو کے بادشاہ دین علیہ چونکیا دے قربان ہو بنیا او بھی علی تے بھی علی جلے ہاتھ نچے ہائے علی بسم اللہ باری زندگی مہربانی سے ہائے علی تے او بھی علی اچھا آدھے پڑھاؤ کلمہ تو صحیح سچے ہو پر دین سچے
زمانا پہچان ويندا نواسي جنگل جمروز المال دے بعد رول ویاں لیندیاں دیاں اج حکمیں جدو وین ہندی شہادت دے سناؤ جند لامن دے بعد وقت شام تائیں کئی بار بانی نہیں منگے چڑا لیندیاں دیاں دمان آئی دو شہید ہیں جنہاں دے لان تے علی دی اندیاں پتھراں دا ماتم کیتا ایک حسین دا سونا پتر علی اکبر ایک المالا عباس فرقیا اتنی ہائے کرنا لگا میں ہائے جگہ پر منی فرقیا اکبر لتھے تے بی بی ناچا کے بین کیتا بولو جنہاں آئے کیتی ہے قاسم دی گچڑی آئیے بی بی ناچا کے بین کیتا بندہ امیر اسی جنہاں ہائے نہ نکل سی جدا غازی لکھا ہے کہیں بھی بنا نہیں چاہیا ہر کہیں آکھے واہ یا با آئیو سڑا پردہ آئیو پردہ دا نکران دا باس باب الحوائے دا مزائے بلینی دیاں دا مان اوکھیں دعا مزک میں ترکھیں چلو انہا ذکر کیتا ہے تو ایک سطر میں بس دے بے لے دی جنان دے وڈے نمازیوں میں انہاں دے بچے ہی نمازیوں دے پنج سال سرکار وفاد سن حضر بھائی بہن دے درمیان کھڑ کے پڑھ دے نماز ماں ام البنین ہوئے پتر عباس ہو دے ایک دے ماں سرے غازی اج صبح دی نماز کی تھا پڑی تم بہن دے رلے جنا آئے نہیں کی تھی پتر درے کیا دی کیڑیاں بہنا اما حسن تے حسین بیرا زینب تے کلثوم بیرنی بی بی آدی ہی کے گلدہ خیال رکھے او سردار ہیں تو نو کرے تو آدی سارا نہیں تے کچھیں دیئے تھک پو دیئے ایک دی علی دی علی بس دلی رکھلا پڑتا علی دی عباس دی انگل چنپ کے ویڈے ٹرن اپ سکھے دے دروازے تے بادشاہ علی آکھڑے اکھی نہیں سامن دے بدل آلیہ دی آج تبیران ہوئے لے پرونہ پہ سکھے دی پتن آلے دلی لڑ دی آنتے آئے دی قسم باب نال نہیں بولی کلثوم بہن نوا دی باب نوا آج لاہی دی آس دے پرونہ سکھ دی دی الحمدللہ تضاد کرے جل بدی بیٹے کتنے آتے نلہ بنائے مات تباسن آج لا ان دی آس دے پرونہ اللہ دوسرے حکم کیتے تو میں ایک سطر پڑھ دا ماں دی وصیت مطابق اج المال نہیں آیا صبح دی نماز علی دیاں دیاں اوکھی پڑی سلام آلیہ اوکھے پھیرے کلثوم بہن وادی ہتل نہ کرے مصلے سے بھائی کے دعا مانگ انشاءاللہ غازی اور خیر ہوئے پتہ نہیں میرا عباس کیوں نہیں آیا دوپہروں دے ویلے بہن رو گے دی نہیں راضی نہیں آیا رو کے علی کلثوم بہن اپنا گرو کا پا میرا چاہ ایک دو میں بہن ٹرین تے پئی غازی دی دی نگاہ ماں جھک گئی اما منی سینا پئی ہوتی نے جوان روندا او کہ رو پر وچ چل چل سارا سلو دے جڑے جوان والے ایک بندے یوتی رسد کا جوان یا مانو اللہ گواہ اما بی بی آتی ان لفظ تیرے منہ چوبوں سونے پر دن قاسم بھائی یقین کرائے ایسی ستر پڑھنا چاہنا اور اک پر نم ہو گئی اما تڑا حکم ہوئے میں علی دیا دیاں کلو چھوپ نہ منیو بی بی آتی نہیں غازی او اولے امر پیو دیا دیاں اما تڑا حکم ہوئے تو میں اپنے حجرے روئے نہ ہیں جوڑی ودا میں مسائل ہے چنینہ تو نہیں دیو دادار دے بس دے کیوئے ہیں حجرے کیوئے میری ذاکری نہیں تیرے دیو دادار دے دو میں بہنا کھڑ گئی اما صدا سلام پہلی گل علی دی دی پوچھی ہے اما غازی تو خیر ہے ہاں پی بھی خیر ہے اما تے عباس کی دے گئے بی بی ابھی اپنے حجرے بندہ آئے ہی نہیں جب دی آئے نہ نکلے میں بس دا بیلا پھلا پڑ دا ہی تو دو میں بہنا ٹوڑی ہیں عباس اپنے حجرے کرسیاں جوڑنی شروع کی تھی ہیں تے آلیہ دا پہلا قدم اندر آیا غازی آدھا ہے آج نوکرہ دے بیڑے کی میں آئے یہاں کر کے رونا دت رونا امام دی زنہ دے بی بی ادی کیا کھئی تو نوکر رہے میرے متھے کیوں لگ دا رہے ہیں میں ہزار واری آکھاں ہاتھ کے بندہ میری نوکری میرے میڑے کیوں آن دا رہے ہیں میرے متھے کیوں لگ دا رہے ہیں میں کو ملکہ تو پر دا ہے سار جی کا اکھا وسنی نہ دے اگلی معافی میں وادنا آسا بوم رنی علی دی
اٹھاوی رجب نو وطن تو روندی ٹری کربلا دے آنے تئی جتھے عباس نو ویکھیا ایکو وین کر کے آدی ائی تو ہیں تے میں ہاں ہائے غازی تینو ویکھا میری لکھن تے تک نہیں پوری حق ادا کر چھوڑنے جنازے نو بندے نہیں روندے میں کائنات قربان کر چھوڑا بی بی دی المالا مینوں سردار زادی منے نے من اج دی رات دی قسم کو سننی بیٹھے رون علی شکل بناوے وہ جے جویں میں راضی مطلب ماں دی موت رہ کے مصائب سن لگا ہائے نہ نکلے ارمان بخشی المالا من سردار زادی منے نے غازی دے کوئی شک نہیں اتھروائے پہ میں سہ رو گیا دی بس سردار دے حکم دا چل دے جے دا ہاتھ عباس جوان دے سر حسین دے ہوئے غازی دے کوئی شک نہیں بی بی رو کیا دی سردار زادی ہو کے حکم دے نیا میں نو بہن ساتھ ہے جنہ ہائے کیتی ہے غازی دے چہرے تے ماو دی زردی آئی کل سوم بہن دا نام نا کیا دی نا مجبور کر دنیا تو تر گیا پردے کون بن مرحبا مرحبا علی دی دنیا تو اعتراضی ہون المال نے چاہے نواز سے یقین کرائے پھر شان چوک کے علی بھیڑی دی گا تو چر غازی نہیں انج محسوس کریں گا آکھے لاکھے ماما دے نہیں بیڑا چھوڑ دی ویندا بی بی ادی ہوندی ہیں بھیڑی ہیں مصر مہمانا دے نہیں بھیڑی نا رسیندا ہاں ماں مل بنی قدس آفیزا آج نہیں عباس مہینہ تب در میں دعا کر کے جا رہے ہیں اسے باب الحوائی دے سرکاران سیر مالک صحت کلی عطا فرما دے المال دی انگل چنپ کی علی دی دی اتھا لئے جتھے گلی اچ بائے کروں دے پہ علی دی دی تو اتھے راضی ہوئے اتھا لئے جتھا ام البنین بیٹھی گئی ایدہ دکھا وین علی دی دی کی تے کتنے ہتھا تے ماتم دی لکیر ام البنین دے سار تو چادر بھال گئی علی دی دی تو سروں دے کیوں حکم فرماؤ بی بی علی حکم نہیں آج پہلی واری میں مگدیاں دے نو سمجھ گیا اپنی بائے شالا پتر دی عمر دراز ہوئی مینو دیوی عباس منائے شالا شیعن ہوئے جن دی آئے نہ نکلے علیم دی علیہ کیوں ہون لا پئی نکھڑے دی ہیں اجا او موسم نہیں آئے میرے پردے ادا نگران ہے غازی مینو دس گئی مازا مرحبا اللہ کربلا لے میں نوکر سائیں کیوں ہون لا پئی نکھڑے دی ہیں اجا او موسم نہیں آئے میرے پردیاں دا نگران ہے غازی مینوں دس گئی ماں زہرا کدا تا بہنا سدس بولو ڈامی دی ڈھل دی دیگر وسدا باغ بطول مسلمان ہو جایا انج پئیے اکبر دی لاش دا مار کے رنائے عباس سیدہ دے تو تا میری فاوج دا جرنیل ہے کنا ہے کیتی کنا سفا سکان جن چاہے جرنیل دا نا ہے ہتھ چو تلوار دائے گئی ہے قدم چمکیا دے تاو پر پوچھ رہی ہو فاوج کے لیے اللہ کر بلا لائے من دی روندہ ربی باو شفا جن سی بے حولاد اللہ دے سے یقیناً آئی بیٹی اسی پتر دی مقام دے اللہ نے ہتھا نال چولے سی دے آئے قدم چمکیا دے او کیڑی فوج ہے یہ دمے جتنا ہے راہ کے قدماں تے ہاتھ لا کے نہیں سمجھ آندی کیوں چپ بیٹھے ہیں اکبر دے پتر کو ہا کے سیدہ دے غازی چارے پاسے ویکھ اے جتنیاں فوجاں آئیاں اے تیرے مان تے آئیاں جنگ تیرے تائیں تیرے لان دی دے رے جنگ نہ ہوسی وقت لوٹ ہوسی ہائے میں علی دیاں دیاں دے مان کھلا پھڑدا اللہ تینو کربلا بھی کھاوے نگری ویکھے جتے بین کھڑی رہی آج بھی ہو جا اچھی ہے جتے گرام اٹھائے ہو جا جکی اللہ شام لائے منجی دیاں نا رلا کے بزار ویکھے جتے اوکھی اٹھنیاں علی دیاں میں علی دیاں دیاں دے مان کھلا پڑھدا ہر گھر اللہ ایک ایسا فرد پیدا کرے دے جڑا پورے گھر میں چلن دے سارے امتحان کریں دے دعا مگو شالہ پیدا مان نہ مکے مان موک بنجے پورا گھر موک بنجے آشمیہ دے مان دنا ہے عباس آئے الحمدللہ علی دین دنیا تو آتے دعا دے قابل ہو گئے گیر بلند دے دعا مقبول ہو گئے پہلا سے یقین کرے المالا روندو یا خیام ہی چاہے نٹھے فضل دی ماں چھوٹی جی گھڑ بنا کے دین انہوں نے صدی بیٹی آدھی فضل مانی ہی تو نجا فضل را فچ
غازیہ دا خیر تے نہ بچن ہوندا وے قدیری دی ان دوہ کرا دی نہ جا فرا پچ غازیہ دا خیر اے علی تے باب کو ا دیا غازی دی نہیں میں سکینہ دے وین سمجھے اللہ میں قرآن پڑھ دی رہی ہوں حسین دی دیدار تے کھڑی رہی ہے میں پورا پارا مکایا ہے لکھا ہے کہے ویلے سجا پیر چندیا کہے ویلے بابا یا دی آئی اللہ شالا غریبی کوئی نہ ہو مرحبا مرحبا الحمدللہ علی دی تو اخراجی ہوں میں این چون سالا دی سیدادی چاچے دے سامنے کھڑ کے دی او میرا مان چاچا محرم چلو روز سے تکزا روز سے جولی ودا میں میں سادات دکھ لفڑدا ایک واری خیمے آ اسگر سی حالت وے لب کھل دے وقت بند نہیں ہوندے چاچا مٹھی گٹی دی وے دی چاچا پانی لایا میرا بھرا نہیں بچدا مسوما میں تیدا ہی نوکر تیرے بابے دا اجازت نہیں مل دیا دی رو نہیں اجازت جانے میں سکینہ جانا تیاری بھی میں کرے سا مشا بھی میں کوئے سا اجازت بھی میں لے دے سا ہونا اوچین سکرہ دے آگے جنہا سرزا حکم کی تے غازی دے دیر بس پہ اترائے گلگا باڑی مرزی دیاں ایک میں نوکر منا بنی ہے مسلح تے رو سے حائن کرے جو میں جنازہ اٹھتا پہ ہوئے چاچا رو نہیں حکم کر علمانہ دے مشا کی تو سفواؤ تیاری بھی تو سکراؤ اجازت بھی تو سنے دے ہو چاچا تو ساکے منا بنا ہے غازی آدھے میں ہی یوں منا بنا ہے میں انہوں ٹردہ وے کہ تو اڈا بابا روے نہیں جنہ آئے کیتی آدھی ادا سجنہ دے ٹردے تائے جے بھرا مرحبا مرحبا بن گئے کربلا اللہ داری مسلح سکر اللہ جنہ دے ٹردے تائے جے بھرا میں نو کر سہی ہاتھ کے بندے میری نو کری میں انہوں ٹردہ وے کہ تیرا بابا روے نہیں اللہ گواہ تیاری کرائیے مشا پن چاچا تیرا قد بلند اتنا جھکی ہے دوویں ہاتھ معصوم دے قدم دے قریب ہے بس نال بطول دی گڈی ہوئی کو گئی حسین میرے عباس دی وفا ہے کتنے ہاتھ نے اللہ بنائے ماتم واسطے کتنے ہاتھ تے ماتم دے لبیرے میں وین دے قریب پیا نا اللہ گواہ ہے انو چاچے نوں نال لا کے ٹر پئی پئی مظلوم کربلا دے دی نجف دلے کے دن بابا میں یوں غازی چھوڑی میں دے سکینہ چاچے نو تین تیار کی تھے میں ناظر اللہ گوائے میں ڈر دکھڑا سترہ سے یوں کہ جنہاں دی چھوٹی اولا دے بابا میں کی تے سیدہ دے تے نو بھرا پیار ہے آدھی بابا بھرا بھرا ہوں دے نو بابا میں ایک دن دے یوے بندہ آئے نہیں ہاتھ کباس جوانا تو میں ساری حسینے دے نو ہوئے شبیر رنے کو بھیگل چمہی چپائیں اللہ گواہ آدھی بابا جی کیوں رنے ہو سیدہ دے ایگل رنہ میرا ویر ای بطری ساگا دا تیرا ویر فقط چھے بابا میری نو لاکھ فوج تے تنگ نہیں پاؤں دی جدا دے دا ساتھ مرحبا مرحبا علی دیاں دیاں دعا کرا دے نو کرا سہی میرا ویر ای بطری سالاں دا تیرا ویر فقط چھے با دا میری نو لاکھ فوج تے تنگ نہیں پاؤں دی جدا دے دا ساتھ برا دا سیدہ دے سوچ کے ٹورے متا اپنا ہی نہ بچی میری مرحبا ہوئے اکدا کر چھوڑنے اللہ مالو ہے نے یہ تلوار میں نو دے یہ تیر آدھے بادشاہ لڑنا نہیں یہ جو لکھا لوگ تد خون دے پیاسن سید آدھے اتنا لڑے جتنے بدلے میری نو بہنے دے جنہ آئے نے کی تھی اتھائیں اور سوس دے ہاتھ مال کے دے نجف دے کیا دے بابا علی ہون تیرے پوتر دی اپنی قسمت آنے نہیں آئے تیرے لاسے سے غازی فرمایا اللہ ہو مسند سے جنی اما او جڑ دی پیا لے جا عباس لائے جنہیں مذہب چما تم جائے دے اما مینہ تلا غازی نوا گھوڑا خیمے لائے عباس تا گھوڑا خیمے آئے علی دی دی ایک قدد آدھرے کیا دیے جنہ مینو اجڑنا ویکنا ہے میرے خیمے آؤ تڑی لڑ دی ہاں جتے آئے دی قسمے علی دی دی یا پتھرا دما تم گیتا ہے علی دی دی ویم کر کے دی پردے سے نو بھیڑ دے پردے آدھا ذمہ وار بھیرا اور بنی ہاشم دی مسکورہ نو جو اپنی باپ نے کہنا ہے علی نے دیا دیا المالا تے تور وجڑا ہے اسا رول وجڑا ہے مرحبا اے آقا جی نے ہائے کی علی نے دی دو اثر اتے ہیں تے تور وجڑا ہے اسا رول وجڑا ہے بھائی کسر اللہ گوا یا ایک بہن آیا میرے اللہ آج کوئی میں نہیں پتر ہو گیا
جنا آئے کیتی غازی گھوڑے دی واگ روکی اما باد ہویا میدان کربلائیں میں اعلان کر کے اکشن لوگو میں ام البنین دا نہیں میں فضا دا پتر بی بی آدی ماں سمجھے نہیں بات ایک واری گھوڑے تلیا المالا گھوڑے تلت کا بی بی آدی ماں سلائی تھوڑی دی آئے جس را رب کر تھائیں پہلا وینے غازی گھوڑے تلت کا بی بی آدی ماں سلائی دو خیمی دا منظر بے پہلے خیمی دا منظر دیتا ہے مولا سجاد جو کی اوئی کمر دویاں کمر پر آو کیا دینا دی چاچا چلیا ویندا ہے پوچھلوا خیمے کیویں لاونے اللہ کربلا لے ونی پدر کیویں بناونے غازی آ دے سجاد دی لہن دے خیمے ہو سے جنا سینہ دکھے مزا ماتم نہ کرے نہ پردے ہو سے نہ بناونے کو سے تمجھے خیمے دا منزہ دی چایا دیے چاچا بڑے مانوں دے میں تو دے اتنا میں دا صبر رہیا ہے مت کہیں دے پاس نہ رکھ میں چھڑوں دا اے غازی گھوڑے دی ہوا کا چاہیے دریا دے کنارے المال اے کنارا صفا کیتا مشکر کیتی مشکی ادوری اوڈے چھائی ہیں وقت اپنے ہتھا دے دچھائے آدھے ہونے تر ہو گئے اور میں وعدہ کرے نا جدا میں جو سردار ملے نہ ہونے تو سمیرے نا موسیقی چھپ کے لار کیتا ہے سجاد کنم ہویا ہے علی دید ہی دے سر چادر رہ گئی ہے نائی چادر چاہ کے سر سے دے لگیا دیا نہ دے ہون رہ گئی ہے اما غازی نہیں لتا میرا علی دید ہی تو اترازی ہوئے سب سو ازمار دی وفا میرا اکرادو جباد کنم ہویا ہے نائب قرآن دینا ہے کہ تیئے شبیر آنکھا اٹھا ہے سیدہ دے آنکھا ودلانا ہے تیرے مزاج علامات ہے میں نو قرآن آنکھا ودلانا ہے سکینہ دی بابا کون سیدہ دے توڑا ماشکی توڑے پانی بھرانا لا توڑے پردے بناونا لا بند آئے نہیں جلی آئے نہ نکلے رو رو کیا دی بابا مذہب چواتم جائے شبیر نے دینوں چاہیا ہے منظر دچھا ہے کوئی تیر بنے دا ہے کوئی تلوار رو رو کیا دیئے ایک واری خیمے آچا چا سانا کوئی نہیں تید سوا چا چا پانی نہیں دے دیتا ہو جانے اسامنی رب مانگلہ میں زرگی دا نہیں پتا میں نو کرا سارے باتا میں شامل ہو پانی نہیں دے دے تا ہو جانے اسامنی رب آئے ہاتھ چو جڑے ہلکے دماغ نہیں ہو کتنا ماتم کرے سے مسوم ہے جو ڈکھا میں اکیتا ہے زمین کربلا کبھی ہے چاچے نو ساڑوارا ہے تیرو رو کے حدیے جند شرام اتسو رجنا چڑیا اوہ کھڑی یہ باج لگا مرحبا تھوڑا جواز کو میں مہربانی مہرا کر رہا ہوں اللہ گواہ آئی دی رات بندہ شیعہ دے گھر جمعہ آئے ہائن نکلی ارمان لکشی ہیں اللہ جانے اسماؤں ڈکھا کیوں نہ زمین ختم کیوں نہ تھائیے بھائی نازل مصوم ہے جو ڈکھا ہوئے کیتا ہے شہیدہ دی اللہ شاکہ بھی آئے جا جنو سر مار کیا دیو میرا مان چاچا ایک باری میں دو دیکھو میں وجن شام تے نہیں ولنا ایک واری گل میں نو کربنیا کربلا او میں وجن شام مرحبا مرحبا وقت کریں دیو مابا
بسم الله کرا میں نو کرا بھائیو یاد دسو باز تا ہائل کوئی نا اچھا تہاڈی گل دا میں جواب دینا جڑا بندا بھرا لبدا ودوے سامنے آون بازو کٹے ہوئے نظر شبیر بازو چاہے اگلی چمکیا رہے او ہاتھ جنہ نال میرے گھوڑے دی واگ لبے سیدہ دے او ہاتھ رہو جنا ہے کیتے لایا قران میں غلط اکھ مجرم دو شیرن میں تری توجہ کھڑا دے دا میں غلط اکھ مجرم میں اکھے بھائیاں دو شیرن جنہاں دے جنازے برامت نہیں ہوندے بولو شمیاں برامت ہوندی ہیں ایک المالا عباس ایک کربلا دا غریب حسین عباس دا علم برامت ہوندے حسین دا زلجنا فرق يا غازي دلا جاوان لكا بلا حسين دي جاوان لالا كتو اتنا وينا جوان درو جوان دي آئل دي رو رو كيا دي ميلي لا شناجا مي اكبر لئي دي عباس دي رو علو آيا مي دي داليا تسا تيك كتنيا بو عوكا اكبر مرحبا میں نوکرا چلو ایک وہم یادت جدا میں بھائی نال کٹھے سا کربلا ہوئے پچھلے سال میں عالم دین تو پوچھا المالا عباس ہاشمی نال سب نال بلند کر دائی قبر سب تو چھوٹی اس امام الحق زمین تے رکھیا دوے ہتھ نال ماتم کیتا پتہ کہ بیٹا نہ روا جتو ہاتھ لاویں نا جوڑ جدا ہوئے گیا عباس رنگا ہے تے شبیر تنے کیا دے میرے کول نہ بھائے وال جلدی خیمے اے نکلیاں زہرا جائیاں باؤنڈریاں ہویا آئے وہ فوجا تو تیریا بیڑا علینی ادھیاں جسل میں بہن پڑا علم پاک لائے سیداد عباس جی میں نوکرا اچھا میں ہزار واریا کا سیداد غازی اپنی سنائیے ان میں جی بھی سن میں خیمے ونیا میں کھتے جا پوچھ سینا رو رو کے دارا دستائیاں تیری موت کیوے ایک منٹ حوصلہ ستر بڑھنی ہے عباس تینو خیمے لے ونیا نہیں مولا وعدہ کرایا مو پانی آیا تا میں بھی آسا الحمدللہ اے حقا جی ہائے کیتی شبیر واپس ولائے خالی علام آئے
خالی مشاق سجا سرد رکھنا سلام پکرنا خیام چائن کائی پردادا را دیئے علم تا آیا ہے علم والا نہیں آیا سیدہ دے جسو میری سکینہ کن گئی علی دی دیا دیا مت نبی ملاوا شیعہ مہینے دا بھرا پیگ چکڑ کے بیتی دے سمایا ہے آدھی کلو کا مار گیا ہویا نہ پانی منگیا نہ میرے بابے دی کمار پیو دے سامنے ہاتھ بان کیا دیئے میں گھوما فجا کر مانگ بیٹھے آئے پانی آئے دو جگدا سردار ساجی پیاس نے لائے علم پاک بسم اللہ ہاتھ کی بندہ میری نوکری ہے جی ہاتھ کی بندہ میری نوکری میں ہزار دفعہ کھا او میں کو معاف چکر مانگ بیٹھے پانی آئے دو جگدا سردار او تیری پیاس نے ساجی آئے پڑ جا لمبا قریب لایا سو میں آخری وین کر لیسا جتنے ہائے کر کروں دے پیو بس سارے سرت ماتم دا پرسا دیوائے آدھا پیا جائے فوج دے تورا جرن ایل ونجل کی وین دیا ان خطا ملڑایا او لائے گیا ہے جین دیا سے اتے دنیا بطان تو زہرا ਇਹ ਹੱਥ ਨਾ ਪਲਾ ਹੌਸਲੇ ਨਾਲ ਸ਼ਲਮਾ ਪਿਉਨ ਨਸੀਬੋ ਚਲ ਮੈਂ ਚਾਹਨਾ ਅਲਮ ਪਾਕ ਕਰੀ ਬਾਰੇ ਤ ਮੈਂ ਇੱਕ ਮੈਨ ਕਰਾ ਤੜੀ ਹੈ ਦੀ ਕਸਮ ਮਦੀਨੇ ਤੁਲਾਇਕ ਕਰਬਲਾ ਤਿਆ ਦੀਆ ਇਹ ਰੋਵ ਨਹੀਂ ਮੇਰਾ ਅਬਾਸ ਰੋਵ ਨਹੀਂ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀਏ ਬਸ ਸਾਰੇ ਸਿਰ ਦਵਾ ਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਦਿਵਾਏ ਜਨਾ ਅਬਾਸ ਲੱਥਾ ਹੈ ਰੋ ਰੋ ਕਿਆ ਦੀਏ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਜ਼ਾਮਨ ਤੁਹਾਡੇ ਬੁਰਕਿਆਂ ਦੀ ਹੁਣ ਹਰ ਕੋਈ ਖੁਦ ਨਿਗਰਾਨੇ ਮੇਰਾ ਲਾਇ ਗਿਆ ਜ਼ਾ ਚਲੋ ਅਲਮ ਪਾਕ ਆ ਗਿਆ ਹੈ ਤਮੇ ਹਿਕ ਵਹਿਣ ਕਰੇ ਸਾਥ ਨ ਬਨੋ ਮੈਂ ਨੋ ਕਰਾਂ کیا دیا علم تا آیا ہے علم والا جو نہیں آیا کیا دیا برباد مدینہ کیا دیا سونج مدینہ جنا ہے کیتی ہے ایک میں وین پردا جڑا شام بی بی دی ذریت کھڑ کے کیتا ہے ہو گئے سر سانگت سوار آ گیا یزید دربار یزید دربار نہیں علی دی اندھیاں دی مقتل گا اس کتے نال مائر چیرا شناس بیٹھا جدا آباد سر تدید پئیے آدھے میں نوے سر دا تعرف کرا لانتی آدھے جے ساڑے نال جنگ کی دیئے انہاں نے فائدہ جرنیل ناغازی عباس بڑا جا قریب علیہ السلام پا اللہ گوائے آدھے پچھنا میدان کربلا آئے چھے لڑے آئے لانتی آدھے بلکل لڑے آئے مائر چیرا شناس آدھے تو جھوٹ کھلے دائے میں چیر پڑھنا میرا علم ایک ایدہ مان ضرورا اندھی آست سارا پورا اندھے چیر دے شکان دسے دل اے کاربل ویچو مرحبا مرحبا رو رو کیا دائے اے غازی جے لڑ پوندا کوئی قائدی قائد آتا میں حسین اچھا میں نو کرا وسار سرت ماتم دا پرسا دیوائے یہ گلنا عباس سنیا ہے غازی دے سر پرواز کیتا ہے غازی دی آواز آئیے میں نو چپ شبیر دکھا گئی او ساڑے نکے نکے بال رولا گئی او تائی سار ننگے بازار بسم اللہ کرا رو رو کیا دائے او میں کو چپ شبیر دکھا گئی او ساڑے نکے نکے بال رولا گئی او تائی سار ننگے بازار آوے آج آؤ ندی مڑی